نتمنى كل الشر رسميا لجارنا المغرب، ونتمنى كل الانتكاسات للمغرب، وسنفرح على كل سوء يجري بالمغرب. سأعطيك الدليل على ذلك، هو تلك التقارير اليومية الآن في نشرات الأخبار الرسمية التي تتحدث عن الفيضانات الأخيرة في المغرب، ويتحدثون، خليني نكمل الجملة، يتحدثون حديث المتشفي. وأنا أقول يعني بصريح العبارة يا إخوة، هذا عيب، أنتم رحتوا الآن للعيب، عيب، عيب كبير، عيب كبير. أولا هذه الصور صورها مغربي، القناة قناة مغربية، وهذه التصريحات للمواطنين المغاربة مصورينها مغاربة. يا ريت احنا في الجزائر يسمحوا للقنوات انه تروح للكوارث اللي راهي الان اليوم. احنا عندنا شاب صور داوه للسجن. يعطيك الصحة. شوف يا أخي، التهى بهمك أنت، التهى بهمك على الأقل. يعني أنت تعتم في نشرة الأخبار تاعك، تعتم على الفضايح في البنية التحتية تاعك في نفس أيام الفيضانات اللي راهي في كل المنطقة حتى في تونس، يعني ومهتم لي بالفيضانات في المغرب والمشاكل تاع l'infrastructure. يا اخي خلي المغاربة راهم يحكوا فيها، هم يحكوا فيها وقاعدين يلوموا على خلينا نحكوا على خلينا نحكيو حنايا على واش صرا في غليزان وفي واد رهيو، وانا نعطيك المدن اللي صارت فيها الكوارث.